مڃون ٿا ندي جا ڪنارا ملي ڪونه سگهندا. سندس ئي سٽون سهيڙي اماڻيون ڳوٺ حاجي يونس لوهار لڳ ڪلوئي شهر کان نوجوان قلمڪار سڪندر اسماعيل نوهڙي. مڃون ٿا ندي جا ڪنارا ملي ڪونه سگهندا مگر ڌار هڪٻئي کان هلي ڪونه سگهندا. تنهنجو منتظر آهيان انهي اميد تي جاني ته پکي پنهنجا آشيانا ڀلي ڪونه سگهندا. محبوب مينهن ۾ ٿر جي تون نه آئين اگر ڪري مور کيڙو ٽلي ڪونه سگهندا. پيار جي چراغن تي امتحان جي گهڙي آ گهڻي دير طوفان گهلي ڪونه سگهندا. هتي نه ته هتي ئي سهي ملاقات يقيني آ ويري ڪري بند ساري گلي ڪونه سگهندا. زندگي جي پنڌ ۾ همراز هڪڙو ضروري آ، شاعري ۾ راز دل جا سلي ڪونه سگهندا. وڇوڙي جو غم وڏو ليڪن پار پهچي وياسين ڇني ٽهڪ بي وفا سمجهو کلي ڪونه سگهندا. عشق جي آڳ سهڻ لاء جگر گهرجي سڪندر، برهه جي باهه ۾ بزدل جلي ڪونه سگهندا. مڃون ٿا ندي جا ڪنارا ملي ڪونه سگهندا، مگر ڌار هڪٻئي کان هلي ڪونه سگهندا.